ها مقعيق وعبد الكريم عبد الله محمد وحان وهم بلينا عيد فضل جيدا ومدى الصوماليات ملك استئي جوكتي دل اي دبد ودل كان الصومالي انت قربها كنول الهي انه سنة كان سنة كيسة بش بش وبرواق هو غارسيو ايان ودعينا ان شاء الله تعالى خاصة ومدى المسلمين تكالو فلسطين الهي سبحانه وتعالى دبك انه كقاضو انا انا قربها الهي انه نقول نبديالو انت انا انت صوماليا او قربها جوكتو المؤذن الهي انه بدقل سبحانه وتعالى السلام عليكم ورحمة الله وبركاته magacaygu waa Cabdirasaaq Ismaaciil Siyaad dhamaan umada islaamka meel kasto joogtaan salaamaya gaar ahaan umada Soomaaliyeed waantum caan bil khair meel kasto joogtaan dunida islaamka waan salaamaya aadna waan waxaan u rajaynayaa Falastiin Ilaahay ka tulqaado oo ciida ciideedana ku ciidaan farxad iyo damaashad Soomaalijana aad baan salaamaya salaam magacaygu waa Cabdiraxmaan Xuseen Cadu een maanta oo ah maalin ciidal fidri ah waxaan halkan ka salaamayaa dhamaan umada Soomaaliyeed dal iyo dibad halka ay ku sugan tahay iyo inta maqalkayga muqayga wa taqaana gaar ahaan waxaan si gaar ah u salaamayaa umada Soomaaliyeed waxaan u rajaynayaa kullu aamin wa antum bi khair sanadkan sanadkiisa kale inay barwaaqo iyo bashbash ku iidan ilaahayna uu ka qaado culaysyada umada Soomaaliyeed haysta meel kasto ay joogaanba iyo gaar ahaan iyo guud ahaan umada muslimka السلام عليكم ورحمة الله وبركاته. محمد عبد الله مختار وحالك أنك سلام يا دمان ولا لها مسلمين تقاسة أنت أفك صومالي يكون هذا الشيء ملول بيجوغان ولا لها رير فلسطين وحا إلهي أقبرين إلهي دبك كقاضو أنا يعني شاك دعا دين إلهي نو أقبر عبادة السلام عليكم ورحمة الله صومالي جلال نوي مات سنتا حل الزبير شي على الزبير وعلى السلامة أنت مسلمين تصومالي قارحان ومدر لبعطة هي ستو سيدي بورلانغا ودن كينا أنا أمد صومالي جميع عدلن السلام عليكم ورحمة الله وبركاته بسم الله الرحمن الرحيم مقعي قوا عبد القادر الشيخ محمد عقمدية دقن مقالة بورلين قيادة دالك سويدان وحان تانية دعي دمان تودر إياه هل كان أودر إياه ماشا لقوتو كذا إيه بركيسان أمد مسلمين تدمان تيد ملك سيجوغان خاصة شعب كصوماليات كردقان سويدان غارهان كردقان مغالا بورلنغ وحان لي يهي هني أن لكم صون كي أصون تين الله إذن كأقبلو وحان لي يهي هني أن لكم صوماليا دمان تيد ميلي جوكتو شعب كا صوماليا ميلو جوكو قعما هاي سقف سدان بان لي يهي عيدان عيد دينا إن شاء الله تعالى عرفة أيان كو عيد دونا إن شاء الله أما حمر أيان كو عيدينا إن شاء الله وحان لي يهي كل عام وأنتم بخير إن شاء الله عيد وناكسن عيد وناكسن عيد وناكسن السلام عليكم ورحمة الله وبركاته مقعي قوى سعيد أحمد سياد وحن جوغا مقالة بورلانغا وحن سلان ودر يا همبلي ودر يا دمان مسلم والالا مسلمين تا قبي أحن ملك سيئي جوغان رانتي ما تيشيغا فرحد وين اي نو هيد يدو إسان جرين مقالة دانا وح قلافة ما دونك مسلم كورانا إساكي جرين وح قلافة ووح عن كفر حكرنو oo aan ku dukanay hal goob weyn oo maartay ii sheeg ee dadka deeqday oo qiyaastii ay ku dukadeen ilaa 3000 oo qofood ay ku dukadeen waa wax aan maartay ii sheeg aan hadda koor dhicin laakiin waa alxamdulillaah waxa soo dhan wax ku dhaceen ilaahay maadiisa ilaahay wadiisa ay ku dhaceen waxaan halkan ka salaamayaa hooyaday jamaad jaamac oo joogta magaalada Burama waxaan kaloo salaamayaa walaalahay Cabdinaasir Cabdiwali iyo Saaro oo Ingiriiska jooga Ibrahim kulli iyo kuwa dhamaan jooga ii sheeg ee magaalada Muqdisho jooga intaba waan salaamayaa iyo dhamaan muslimiin todan sidoo kale waxaan leenahay telefishinka Somali Channel waa maatsan yihiin sidoo kale waxaan salaamayaa asxaabteeda barar burlan iyo dhan gabi ahaan magacyadooda ma soo koobi karo runaanti kulli waan salaamayaa waxaan leeyahay hambal iyo hambal iyo ciid wanaagsan bismillaahir rahmaanir rahiim kulli aan waanta bixir waxaan maanta tahay farxadda ciida meesha ka salaamayaa caalamka islaamka oo dhan waxaan kala waan salaamayaa inta muqayga taqaano aniga magacayga la yiraahdo Cabdiqaadir Cali Tarabi waxaan salaamayaa عباس علي تربي أويس علي تربي ميمو علي تربي فقع علي تربي سعيد علي تربي هذا علي تربي يا دمار هير تربي ودك يوحاو رجيني النبض يا برارة يا برشاش عيد عيد يدري كود عيدنا وحاك لما رتي عن ودى السلام يا انت مقيم يا مقيم تغانو السلام الله عليكم السلام عليكم ورحمة الله وبركاته أنا هو عبد الرحمن حسن موفو وحان هل كان كسلام يا قرابة دي دا صومالي دا أوردن ملك سيجوكتو waxaan halkaan kala ka salaamaa muslimiinta adduunyada meel kasta ay ka ciidayso aad waxaan u faraxsanahay anagu halkaan isugu nimid Sweden Burlanga waxaan aad u salaamaa saaxiibaday xoohay maxal yiraahdo aan isla shaqeyn jirnay oo Jubba Airways waxaan kala salaamayaa asxaabteyda oo dhan meel kasta ay joogaan qaraabadeeda
كلي لما كالجارو يعني انتي مبتقان ودن ايا سلامة كل عنتم وعيد وعادي عاد سندا الهي نو كارسيو سمي سيادو وما سنتي. السلام عليكم ورحمة الله وبركاته دبان مسلمين ته ملك استدوني دك جوان عيد مبارك وحان كان كسلامة يا قرابة دي ده ماي فاميليان ولا شيء بشارة ولا شيء إلهام ولا شيء معيده ولا شيء سأله لما أن عيد مبارك يا الله هاي. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم أنا أمي يا محمد أحمد وح سلام يا لما أنا أصحابتي إذا فأمي الكيغا قرابة إذا أنت مقلكي موخالكي تخانو وحالي عيد مبارك. عيد مبارك عيد مبارك كل عام وأنتم بخير وحنا كان كسلام يا تي في عالمي يا سومالي جانل أنا وحنا لنا عيد مبارك وقتي قاعد بو دير على قاعد بو قبو بان دي كرنا أنا سفر حل له إنه إني إلا دت جارا يو شن كن يو لح كن تدبو كن هذا قياسي أنت أسمع أنكو قياسي كرا مركو حنا لنا هاي عيد مبارك عالم كإسلام كردن إلهينا ان دتك فلسطين الله الله كقبوجي حبدا لنا عيدان عيد دمبكوي نبدك عيد الله كدغو عالم الاسلام ودن وسلام يا كل عام وانتم بخير. السلام عليكم ورحمه الله وبركاته رير بورلانغ وحان لي عيد مبارك رير مقدشو رير سومالي اودن عيد مبارك عيد مبارك سومالي جنل عيد مبارك. بسم الله الرحمن الرحيم كل عام وانت بخير امان مسلمين تاع عالم كميل البيجوكتو وحن لا يهاي عيد مبارك كل عام وأنت بخير خاصة وحن سلامي رمان قرابة دي أهلك وكل نول ضافها دونك خاصة وحن سلامي ولكن الشيخ محمد عبد الله هذه وجوجا مقال هذا مقدشه يا الشيخ محمد عبد الله هذه وأصلا جوجا مقدشه يا عثمان عبد الله هذه يا الشيخ عبد الرحمن عبد الله هذه وأصلا جوجا مقال هذا مقدشه ولا شيء صفي عبد الله وجوجا أيضا مقال هذا مقدشه وحن كله سلامي رمان فمل كيغا او جو ودك سويدن غارهان مغالاد برلانغا سلان تيدا حاس كيغا لول حسين ايا المهيغا جابر ايا شكري ايا محامين وحان لاي هاي كل عام وانت بخير سومالي جنرال سيدا وكال وحان لاي هاي عيد مبارك واما سنتين السلام عليكم. الحمد لله بسم الله والصلاة والسلام على رسول الله. الحمد لله الى ابا مهاتسان سبحانه وتعالى aad baan faraxsanahay maanta shucuurteena lama soo koobi karo waan ciidaysanay ilaahay baan soo gaarsiiyay ilaahay uga mahadinayna ciidiina soo gaarsiiyay ramadaankina soo gaarsiiyay alxamdulillaah kadib waxaan u mahadcelinayna TV-ga Somali Channel oo maartay fursadan maartay caadimka nasiiyay alxamdulillaah meeshaan waa meel weyn Mr. Haalan baa leera meeshaan baan ku ciidnay alxamdulillaah ilaahay noo ogolaaday inaan ku ciidno muslimiinta dhan Burlaanga isku timid marka aad baan u faraxsanahay walow eesan la mid ahayn ciidiyeena dalkii Soomaaliya oo takbiirta aan maqleenay oo aan maqleenay buufinkii iyo soladii ciyaalka iyo marka farxaddu waxba ka dhiman laakiin aad baan faraxsanahay alxamdulillaah TV-ga noo maad celinayna ilaahay mahadiska Allah subhanahu wa ta'ala alxamdulillaah ninkana waa alxamdulillaah waa wiilkayga marka waa idin mahad celinayna gaar ahaan waxaan mahad celinayna Ibrahim maaragtay oo fursadan maaragtay siiyay dadka muslimiinta ah inuu maaragtay ka weydiiyo shucuurtooda iyo sida maaragtay dareenkoodu yahay hadda wabillahi tawfiiq wasalaamu calaykum waraxmatullah. أنا سلام هيا أولاً وح مهدس كلا إلهي مرخ الله بنده وح مهدي لنا يا سومالي بهذا سومالي جنال وح إلهي مهدي سقي له فلانة إن مسلمين تكون البرلانجا يسيب مال وذجر أو عيدن مهدس إلهي بس كلا مرسد هاد مرخ وح هل كان كي سلام يا أم دمان أم دم مسلمين تا قارهان أم دم سوماليات قارهان أنت مقال كي يومو غير تغان أنا أقول أحلى شغدون كل مية aad baan idin salaamayaa dhamaantiin waxaan idin leeyahay ciid wanaagsan kullu caam wa antum bil khayr. Assalaamu calaykum ciid mubaarak baan leeyahay kullu muslim wa antum bil caam insha allah khayr muslimiinta waxaan u rajaynayaa caafimaad bashbash iyo barwaaqo khaas ahaan deegaanka Burlaanga dadka jooga ilaahay dad khayr qaba a ka dhigo oo hanuunsan a ka dhigo dad faraaruqa ka baxa a ka dhigo dad siraaca ilaahay a ka dhigo waxaan u rajaynayaa bahda shanel oo farsadan qaaliga nasiisay si aan ciideeda farxad ugu hambalyeyno dadka muslimiinta adduunka oo dhan waxaan nabad u rajaynayaa walaalahay Soomaaliyeed waxaan nabad caama oo taama u rajaynayaa Soomaalida oo dhan waxaan nabad gaara u rajaynayaa iyo tuu maxayda isku duubnaana shicibka reer Jabuuti inay israacaan oo isku duubnaadaan oo nabadooda ka shaqeeyaan sanadka sanadkiisa ilaahay khayr ha nagu gaarsiiyo Soomaaliyeey mid noqda. Asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu
ضدك ددوينها مسلم كاب ملك سيشوغان أدون كبا وحندوني رهضة عيد مبارك عساكم من عوادة إلهي سبحانه وتعالى إنه نكرر عيد نبضة وإذن عامته نبضنا إلهي سبحانه وتعالى إنه كواريو وحانا سلامة يا ضدك إقرانيا ملك سيشوغان أدون كبا وحانا مهد عليني صومالي تشانل وشانس كان نسي يوريا هالكن شوغا ومهد سنتين. بسم الله الرحمن الرحيم ان marka oo horeysa aan hambalyo iyo ciid mubaarak maba ciid wanaagsan ayaan leeyahay ummada islaamid meel walba ay joogto adduunka daafiisa ان hadalka kulliba waan soo gaabanayaa dad badan bay daba taagan ان waxaan u mahadnaqayaa ibraahin iyo wariyaha tv somali channel oo inoo hortaagan oo saaxiibkeena oo dadaalaya runtii garabkiisa allah gala ayaan leeyahay ان waa sida iyo ciid wanaagsan assalamu alaykum wa rahmatullahi wa barakatuhu كل عام وأنتم بخير تقبل الله منا ومنكم مسلمين تردن وحاليها عيد مبارك عيدان عيد ذكرى برواقة الله إنكو جارسيو مقعي وحالي رهذا محمود عبد بوتان رمان وحسلام يا مسلمين تملكست أيجوغان قاسة هو يذي فاضمة شاق علي رمان وحسلام يا ينتكلو إقرنيسو ينتكلو مسلمين وحان أمهد علني يا إبراهيم محمود جامع وأرنتاني فرصة قار أنوسيي جزاكم الله خيرا تقبل الله ومنكم تقبل الله ومنكم رمانتنا السلام عليكم ورحمة الله وبركاته رمانو حان سلام يا مسلمين تملك استيجوان كار أهان أيدي باد إيمان علي يهودي ماري حسن علي يدمان أبتياشي يورياشي أذيرياشي إيتياشي أصحابتي دمان كو سومالي جوان كو كيني جوان يكو سويدن جوان يكو يوكي جوان دمان تقبل الله إن شاء الله ومنا ومنكم إن شاء الله مبارك ومعد علينا صومالي صومالي جنرال تي في ان شاء الله فرصه معانا نسيسان مركله او وناكسن ان شاء الله والله تقبل وناكسن عيد مبارك صومالي صومالي دن يو فاميلي كيغ يو صومالي ميل وجوت ان شاء الله هل كان انا كسلام يا او مغعي ولي هي سعيد عبد الرحمن حسن امه الاسلام كو اودن خليه هي كل عام وانتم بخير الى هي سنه كان سنه كيسه هنو غارسيه بشبش اي برواقه كيسا كلا إن شاء الله هلكنا وحنا سبحانك السلام يا أبهي يهودي يا دمان فاميلي كيغا والسلام عليكم السلام عليكم ورحمة الله وبركاته عيد وناكسن وحنا سلام يا إهل ذي قرابة ذي ذوردن وكون وذنول سوماليا قارهان أبهي علي فارح عبد الدارة يه ولال كي علاد علي فارح يه ولا شيء نستيحو يه الليلو يه هذا يه ديقو يه يران كيني أو أه صلاة ما شاء الله walaal yaalo aan islaamina ciid wanaagsan ciid ciidan ciideeda kale ilaahay nabad inuu nagu gaarsiiyo san janaal tv ajaniska nasiye way ku maaseen salaamu allah aleikum wa rahmatullahi wa barakat rahmatullahi wa barakat ciid wanaagsan dhamaan soo ciid wanaagsan dhamaan soomaal meel uga joogta halka wax islaamaya hooyada iyo aabey iyo dhamaan walaalaha iyo saaxiibteed him ciid wanaagsan muslimiinta meel kasta ay joogan gaar ahaan umada soomaaliyeed waxaan rabaa halkan farxadda ciidda awgeed inaan uga salaamo hooyaday macaan Faadumo Axmed Cibaar iyo walaashay Qadar Daahir Warsame Maryan Daahir Warsame Hani Daahir Warsame Xafsa Daahir Warsame Hodan Daahir Warsame Saadi Daahir Warsame Ayub Daahir Warsame iyo wiilkayga aan jeclahay Cabdiraxmaan Waciis Daahir iyo gabadheeda Nawaal iyo xaaskayga khaaliga Bishaara Cali Maxamuud iyo hooyadayda labaad Maka Xuseen Maxamuud وانا مهسنتين السلام عليكم ورحمه الله وبركاته بسم الله الرحمن الرحيم وانتم الخير ما انت وا مالس فرحدت مغعي وها ليرا محمود محمد عيسى جنغله برن لين قدغن دغمه كميده مغالده سويدن الحمد لله ما انت فرحدي اوو وينيد با امده الصوماليه دي امده الاسلام كان وما هيسي ميل كاستو اي جوغان ايديان ما انت ميشان ان كو ايدني دمانتين دغمه برن لين 4500 قيس قف با جوقته meeshaan ay dhamaantood ku wada yeedeen rag iyo dumar saqiir iyo kabiir oday iyo waayeel culimo iyo caamo dhamaanteen wax dhibaato iyo wax xudurana laga ma sheegin qalbigoodana Alla waa isku furay hal mid bay noqdeen meel kasta lagu ogaado dunida meel kasta la joogo qaas ahaan waxaan salaamayaa ehelada aan qaraabadan ahay oo aan ka dhashay oo aabahay iyo adeeryaashay oo Reeciisada Cali la yiraahdo meel kasta ay joogan dalka Soomaaliya iyo dabadaha intay ka joogan qasatan hooyaday booto diirsha abdullahi yuganda joogtaan salaamaya abahay maxamed ciise diirsha oo jooga cadaadaan salaamaya degmada cadaado ximan iyo xeeb barwaaqi iyo bashbashba uu sameeyay oo rajaynaya
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين. أما بعد، أنا جوا عبد الله عثمان كوريري ويكون الوضع كسبيدن كارهان مقالة برلينجا ما أنت وحان كعيدي مقالة ذا برلينجا تذكر برلينجا ما شاء الله سبحان الله عيدين وحان جعل يستين السلام وهالكان هو يدي من علم سيدو يجوكت مقالة مقدسة كارهان حافظ دهروا يا أبي عثمان محمد عثمان كوريري ويجوا ده ما الحمر وينه ما شاء الله وحليه عيد وناكسن سنة كان سنة كيسة بش بشي برواق كيرة أنا جي ويل كيجة معاد وهكذا معاد عيد وناكسن أبو عيد لازم يا سلام يا سالك يا أيه هوي يا سلام يا سال يا أبي ما شاء الله وما ستها يا السلام عليكم ورحمة الله وبركاته وسلام يا بحث الصومالي الجنرال إبراهيم جامع. السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا ورحمة الله وسلامة يا بحضة محوة هاي صومالي تشانل سوري صومالي تشانل مقعيقوا حاج عثمان جينو محمود سويدن باندقنا هاي وحان جوغا مقالي لدى بورلين وحان آد السلامة يا والدين تي يوالالحي يلمان قرابة ملك السود جوغان دافة الدنيا دا خاصة وحان سلامة يا حاسقي قانجي على هاي نظيف عبد الله الشيخ إيوه عرورتينا محوها محمد أمين عثمان محوها رويدة عثمان حذيف عثمان يا معاذ عثمان لما نتقن خير ونرجينا إن شاء الله صوماليا إن شاء الله وحرجينا يا وطن كين هويو وطن إسرائيل وشعبك إسرائيل وأمدي هاي ومارتها يود توسينهن أن يرجينا إن شاء الله كل عام وأنتم بخير والسلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا عبد القادر عدو بري وحن لي هذا لما مض صوماليا ميل بيجوكتو عيد وناكسن كل عام وأنتم بالخير وعن هل كان كسلام يا أبي عدو برا فارح يكون المجال هذا قبل كجذو دقيمة اللوخ وعن هل كان كسلام يا هوي ذا عذر حسن ليان يكون قبل كجذو دقيمة اللوخ وعن كلو سلام يا دمان أمضى الصوماليات ومسلم كبشان بشان رمضان سوء عيدي أي أيوة نمشان كسلام يا وعن كلو أمضى الصوماليات وباقي يا ما ركت أي إن إسكت لفان خلافاتك إن متى كان أي ay marul ba ka shaqeeyaan nabada iyo horumarka umada Soomaaliyeed maxay yeelay umadan Soomaaliyeed waxa ragaadiyay dagaal sokeeyay khilaaf khilaafkuna waa ogtahay meesha uu na dhigay sida daraadeed waxaan leeyahay walaalayaalo ma taqaanaayo umadan waad arkeysaan meesha ku sii socoto inaad wax badan iska bedeshaan oo isku tanaasushaan waxaan kale leeyahay bal inaad is aqbashaan Soomaali ahaan waayo illa hadda waxa heerkan soo gaartay dhibaatoodan haysto iyo dowlad la'aanta waxa weey is aqbalaada waan is aqbali la'nahay waxa ino dhaxay difference badan oo aan macna badan ku saleysneen waxaan kale oo u soo jeedinayaa dowladda federaalka umada Soomaalida kursooni badan waa ay laada waayay handambe sababtoo ay tahay in waxa sababayo hoggaan xumada jirta ayaa sababayso hadii la helo umadan Soomaalida hoggaan daacad ah umadan dhibaatoada ka saarto waxaan aaminsanahay umadan inay dhibaatooyinka maanta haysato ay ka bixi karto marka waxaan ku boorinayaa nimanka maanta ee meesha fadhiyo ayagu mas'uuliyad hayo inay bal umadan say isku soo dumi lahayeen isku keen lahayeen inay sameeyaan oo dhibaatoodan ka saaran maxay yeelay umadan waad aragtay oo qaar badi bay ku dhaceen qaar cudur laayay qaar qoxootiyay ku jiraan ciidina uma maqnaayeen loo maqadno Soomaalida dhigi jirtay marka sida daraadeed waxaan leeyahay ma taqaanaay umada Soomaad meel bay joogtana wax la shaqeeyaan dawladda maxay yeelay dawlad la'aan waa waxa heerkan soo gaarsiiyay hadii aan wada shaqeyn lahayn waxaan aaminsanahay in dhibaatooyinka maanta na haysato aan wax badan iska bedelin calaahay xal waxaan ku soo gabagabeynayaa bisha Ramadaan ee aan soo soomnay bisheeda kale Ilaahay nabad han ugu gaarsiiyo waxaan leeyahay dhamaan umada Soomaaliyeed ayagoo calool fiyo oo dhibaato aan soo qabin inu sanadka dambe oo ay ma taqaana dawlad wanaagsan ay leeyihiin Ilaahay inuu gaarsiiyo ilmahayga halkaan joogana waxa ay ka salaamayaan halka ka salaamisaabo ya salaamisa awow cadow iyo ayeeyo cadar oo ku nool magaalada luuq waa ku nool mada dal luuq waxa kala salaamayaa ayeeyo nuure waxa kala ma salaamayaa ayeeyo nuure iyo أو عبد الداهر أكون عبد أوكي وا ما صنت هاي ولا لا أنت عزمك تسوي قبل جبينا السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والصلاة والسلام على رسول الله أما بعد
أنا هو مجيء يوسف شرف عبد النور رهبين كنول وطنك سوينا جارهان مجال هذا بورلينج إلهي رمضان وحنوس ودمي بس إبرواغو حلا أمد نمان بركس عيد ونكسن قاسة وحلقة سلام يا هو هذا حاو حسن إبراهيم يا أبوي عبد الله شرف بقالي أتك أمش على هاي يا ولالك محمد شرف عبد النور نمان ولاله يا أبوي فاميلي نمان حلقة سلام يا السلام عليكم ورحمة الله وبركاته الرحمن الرحيم الحمد لله رب العالمين ماشي وحنك سلامة رمان أمد الصوماليات قاسة ما أنت أو أي تهي عيد المارة يعني أضحى مركة عيد الفطر وحن لي هاي فرحدا نلو ذاقة سيدا ودنتهين رمان أمد الصوماليات أنت موقيقة إيوه ما عيقة تقانا وان دون السلامة يا كل مرضي كرو هبل يهبل يهبل مرضي كرو لكن وسوكو بي إن شاء الله وحن لي هاي دمانتين أنت موقعي تغاني السلام يا وأنا ما هسنتين إن شاء الله دالي رادو وحن لي هاي عيدا عيدا ذكلا كوارا إن شاء الله تعالى برارة برواق إن شاء الله كل عام وأنتم بخير وحن ماشان إذا كيدي بدونا ويلكي أو محمد عبدي محمد عم بلو يقانو محمد عبدي كوفي وحن لي هاي وأوسو قد بدور لك وحن السلام يا لبدي إذا وارد وإذا شيء أو كلا إسنين محمد مالين إيوه أبيه محمد محمد سبرية إيوه رمان أذير ردي إيوه إيديا شيء أو كلا ميرو بي كلا جوغان إنجريسكا مريكنكا إن يوروب إن سويدن إن سوماليا ملك سي جوغان وذا السلام يا إن شاء الله دالي رادو وين ما سيهين إن عيد مبارك أيان إذن الله يعذيكنا إن شاء الله وحان دين دي بدونا ويل كيغا وهربا إن غوسو قد بيه وأهم محمد عبد كوفي محمد وسلام الدونا نمان أصحاب تيسة إيوه وارد كيسة إن شاء الله السلام ويقوسوا دوي دونا السلام عليكم هل كان حق سلام يا والد كيغا إددي سلام يا أمود المسلمين تا عيد وناكسن كل عام أنتم بغير عيدنا عيد إذا إلهي نوغرسيو إن شاء الله نبض إبرواقه إن شاء الله بإذن الله كريم وحال كان كسلامة يا ولاله دمان إن محس الشاعي كل يقول إن شاء الله أنت إتقاني إن شاء الله بإذن الله كريم إدوين كي أدير ذي كل أنت إتقانه كل وسلام عيد ونك السلام عليكم ورحمة الله وبركاته مقعي وعد فتاح حسين برسي وحان هلكان دمان سلام وقدر يا أمد الصوماليات أنت مسلمين وحان لا عيد ونكسن وحان كل هلكان كسلامة يا والد كيغا هو يا حبيبي آدم جعلها أوجوك الصوماليا يا ويلش دا يدوت محبا موسي يا ابتياشو يا ديرياشو دمان كوضا نولا دونك دعلا ديسا عيد ونكسن أنا وضل لها عيد ونكسن أبا السلام عليكم ورحمة الله وبركاته كل عام وأنتم بخير وأنا أهني جميع المسلمين من دون العالم وإن شاء الله أمد الصوماليات ملك استأي جوغان وحان أدريا تهنية عيد الفطر المبارك وحان لي هاي سنة كان سنة كيسة كلا خير يبراري الله أنه قدقو وحان ربائنا ميشان تهنية وقدرو ولا لهي وكلا جوغا إنجريسكا هي نوروي هي كندا يا مريكنكا يا صوماليا انتبا وحان اذن ليها عيد وناكسن وكل عام وانتم بخير والسلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته كل عام وانتم بألف خير أعاده الله عليكم باليمن والإيمان والسلامة والإسلام والخير والبركة هذا يوم مبارك وهذا يوم مشهود نسأل الله سبحانه وتعالى بأسمائه الحسنى وصفاته العلى وباسمه الأعظم الذي إذا سئل به أجاب أن يعيد هذه المناسبة على أمة الإسلام في مشارق الأرض ومغاربها وهم ينعمون بالخير والنصر والبركة وأن يكون المسلمين يدا واحدة وقد اهتدوا إلى طريق ربهم ووحدتهم كلمة الله سبحانه وتعالى لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير وينتبه إلى قوله تعالى واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا اللهم اجعلنا من عبادك الصالحين الذين أورثتهم التقوى في هذا الشهر المبارك
وكل عام وأنتم بألف خير، والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين. مركو هوري وحام مهد اسكال إلهي قبر الرحيم كها مهد دمانتيد مركو اللباد ولا له أن إسلام كصومال إسلام كدن ملك استعجوجان وهم هذا علينا يا وحن لي هاي عيد مبارك عيد مبارك عيد مبارك إن أنت سكدب إن وحكى له هذا وراه كدر يلا ماركو كل عام كل مدرن إسلام كا وان سلام يا وحن كل سلام يا سلام إسلام كا السلام عليكم ورحمة الله وبركاته وأنا ما سنتين إلهي نت عيد العيد ذا كله نمت قليو يعاف ما مدر له نوجر سيو وبلا توفيق. بسم الله الرحمن الرحيم أنا ويا مجيء سافي حسن شاعي وحن هلكن كسلام يا أمد مسلمين تعمل كستو جوعان قارهان أمد الصوماليات قارهان ذات كمقدسه هو وقت بدر يودم بس يأهل كي أنت مقال كي مقال كي تقارن والسلام عليكم ورحمة الله وبركاته صومالي جنة الله وأمد علنا يا أي السلام عليكم ورحمة الله وبركاته وحن سلام يا حي مسلمين ما جوعا قاران هويده ان دفاع بي او جوق سومالي قاران صدوده اي او جوقتو بورمي يا امنا ليرهو يو دماشياشي بورو جوغا يو ولالاي جووت جوغا يو وحي امد سومال شيكتو وا سلام اي مبارك انا حس عيد مبارك وحنا ولا سلام أنا حسلام معايدة أمينة ومعايدة نويفة وأرارهاي وأرارهاي أبتيكي كيبكوزا. أنا حسلام يا مسلمين إسلام كدن وحاجوغا سويدن ميرو بسومالي دي كجوكتو إسلام كميرو بوكو جوغا سلام يا أنا جمعي أقرأ عبد الفتاح قال وحسلامة يا خاصة هو يدي الصفي محمد علي عبيه عبد الفتاح قال فملكي قدن هبريرتي ده ميمون أبتيجي أحمد كامبو أبتيجي سيد علي كامبو أبتيجي محمود أوجوغ نوروي لما أنا أيك دوم وسلامة يا فملكي قدن إسلام قدن وسلامة ميرو بيكونوا ليهم با أديكنا كسلام يا إيدو نكسنا يا الله إيدو نكس السلام عليكم وحسلام يا دمان مسلمين توحان لي إيدو نكس ملك استيجوجان من العيدين إلهي إذن كيس إن شاء الله عيدان عيدات وح إلهي كبرينا عباد سوبن وضن كانوا نبضنا نقد أنت إسلام ماشي يكونوا لين وحان لي إيدو نكس سومال جرنا وحان لي إيدو نكس أنا جو أسفي محمد علي كامبو إبراهيم جامع أخذن ولا ليه كل خراب ذي أنت مو خي مخلك يتقال كل عيد وناكسن مسلمين تدن عيد وناكسن عيد مبارك. بسم الله الرحمن الرحيم هل كان وحان كسلام يا أمد مسلمين تا أردن جارهان أمد الصوماليات جارهان وحان سلام يا إددي يولا لهي وحمر جوجة وحن كلو سلام يا حاسكيغا او ان جعل لهي يا علمهيغا وحن كلو سلام يا صاحبديدا سيده وريها تي فيغا سومالي شانل اي بورلينيه وانن اد او وناغسن وحانا ليهي عيد وناغسن كل عام وانتم بخير. بسم الله الرحمن الرحيم وحن سلام يا مانتو عيد اي تهي magacay waa Cabdirsaaq Xaranbaa Cilmi Gadir kuna nool waddanka Sweden gaar qasatan Borlinga waxaan halkan ka salaamayaa ehladeeda iyo walaalahay iyo hooyaday hooyaday magacayda la yiraahdo Dhuux Diiriye Xuseen oo ku nool magaalada Muqdisho iyo walaashay Jimiile Xaranbaa iyo Dahab Xaranbaa oo ku nool waddanka Kenya iyo Xaliimo iyo Cabdiftaax Xaranbaa oo asna ku nool waddanka Soomaaliya Cabdiraq iyo Anwar iyo Maxamed Qani iyo dhamaan ilmahrambay oo dhan in assalamu alaykum kullu aan wa antu bil khair magacaygu waa Qadir Xaj Cabdiraxmaan Barqadle dhamaan waxaan salaamayaa shacab weynaha ee Soomaaliyeed muslimiintu meel kasta joogan gaar ahaan hooyaday Amul Xaj Maxamed in walaaladay dhamaan waan wada salaamayaa jigjiga kuwa jooga
أن دمان أهل كي ودمان سلام يا وحن له عيد وناكسن فرحتك عيدا أن أنا قد شغنا أن ودنا في السودان مركا عيد وناكسن مركا تيك تيكا أن خضر حتى عبد الرحمن بل مقع قوية مركا ولا شيء شراح حتى عبد القادر أن ولا الكي أن عبد الحكيم حتى عبد القادر أن ولا شيء إسعال حتى عبد الرحمن بشير حتى عبد الرحمن دمان مكو بكرو وصدح يلا باتنبا ولا لضي وأن تايم كنو والله يسكد بحيقا عيد وانا اقسم بان الله يفرحك عيدا أن السلام عليكم السلام عليكم ورحمة الله وبركاته وحن سلام يا دمان إسلامك دافها دونك كنو الملك استي كنو اليوم السلام يا كل عام وانتم بخير وحن سلام يا وقارو سلام يا هو يدي هو يدي معان بان آدو سلام يا ولا لضي إهل كيغة يوف دمان وحي مقعيقي موغي قران يا يو حاس كيغة نمع علي شامع وحكلو آن سلام يا إن محي هاي تي تولي دي دي آن آد كوش على ورابي وحن سلام يا دمان وحا الله لأي وحا يقولون المقالة دمبورة لنكا وحن سلام يا وري إبراهيم وكل عام وانت بخير تقبل الله منك ومن مني ومنك السلام ورحمة الله السلام عليكم ورحمة الله وبركاته مقعيق وآذن على الجامع مركة هراء وحن سلام يا أمد الإسلام كامل كستوي تشوغان عيد وحن لا عيد وناكسن مركة حكتو وحن سلام يا أمد الصومالي مال كستوي تشوكتو هل كان وحن كسلام يا فميل كيغا وقوه ريان آبه يهو يضي على الجامع قوليد يا عابي أحمد عبد الله يا ولا الله دمان مال كستوي تشوغان دالك دبدي سي وقديه سبا وحن لا هاي كل عام أنتم بغير سند وناكسن عيد وناكسن إلهي بشبش يبر واقو عنا وافتشيو السلام عليكم أما سنت أحمد عبد عمر سعدي محمد سال حاسكي يوم محمد داق إسادان بوتوسيات عيد وناسن تمام أمد الصوماليات وحن لي عمر كهور عيد وناكسن مركا حيغان وحن لي هاي سنة كان سنة كيس إلهي وحن كبرين إلهي وحن كبرين محوة هاي إن عن نبض إيو برار إيو بشبش يعني إلهي كبرين عدالنا هاي رئيس سويدن وأسود عيننا الصومالية وحن لنا سنة كان سنة كسقير يبشبش يبرواقه السلام عليكم ورحمة الله وبركاته بسم الله الرحمن الرحيم مقعيق وعبد الحكيم محمد سراجي وحن جوغا سويدن بورلينغا وحن هل كان كسلام يا دمان ومد الصوماليات ضدك كوه الله أفك الصوماليغا ميل والبو أي جوغان مدل وضو حن سلام يا صاحب بدي قاركا يوالد كيغا أوجوغا مقالة مقدشو نيروبي غاريسا waxaan kaloo halkan ka samaynayaa dhamaan inta muuqayga taqaana gaar ahaan shacabka ku nool magaalada Kismaayo aad ayaan u salaamayaa wa alaykum assalaam raxmatullaahi barakaatuh bismillaahir rahmaanir rahiim ciid wanaagsan ciid wanaagsan ciid wanaagsan baan u leenahay in alla inta muslimka oo bisha rabaan oo khayreysan soontay oo soonki maanta uu dhamaaday عيد وناكسن عيدان عيد هذا إلى هاي هنلقو جارسيو نمت قليه هي عافمات ومضى إسلامات إسلام كا ملك استوي شو كتبه وانو سلامة إن عيد وناكسن بانولن قاسان سوماليا ذلك سوماليا هي الدولة كشرت أنت بق إلى هاي سبحانه وتعالى هوا فتشي وضد حقه إسلام نمضى إلى هاي هوا فتشي ومضى سوماليا هي دبده شو كتو dalkeedi inay dib ugu noqoto oo ilaahay ka qaada dibka ayaanu ilaahay ooga baryayna bisha rabaan fadligeeda waxaanu leenahay ciid wanaagsan ciidan ciideeda ilaahay ha nagu gaarsiiyo barwaaqo iyo bashbash iyo nabadgelyo dalkii dalkanaga ay ka dhacdo dalalka islaamka oo dagaalka ka socdana allah ka baxsho islaam meel kasto joogaba dagaalka uu ku jiro lala galay ilaahay ha ka saaro waxaanu leenahay ciid wanaagsan ciidan ciideeda ciid wanaagsan ummada Soomaaliyeed meel kasto ay joogtaba waanu salaamayna magacaygu waa Maxamed Daawud Haashi wa salaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh alaykum wa rahmatullaahi wa barakaatuh ummada Soomaaliyeed meel kasto ay joogto adduunka daafaha dacaladiisa waa salaamahayaa salaanta islaamka assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh qasatan waxaan salaamahayaa xaaskayga qaaliga Qamar Usmaan Yuusuf
gabadheeda Khadija Xasan walaalahay dhamaan meel kasto ay adduunka ka joogan aan salaamahay assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh bismillaahir rahmaanir rahiim anoo magacayga yahay Cismaan Xaaji Xasan waxaan halkan ka salaamayaa dhamaan muslimiinta waxaan leeyahay ciid wanaagsan ciid wanaagsan ciid wanaagsan mar labaad iyo mar saddexaad waxaan halkan kaloo ka salaamayaa dhamaan ehladeeda qaraabadeeda iyo asxaabteeda iyo dadka muslimiinta oo yaqaano dhan waxaan halkan waxaan joognaa waddanka Sweden gaar ahaan magaalada Burlanga dukaan ay ku leeyihiin Soomaalida oo loo yaqaano dukaanka Soomaalida ama Mubarak Levis kaas oo ah mid isku keena ummada iyo Soomaalida halkan mar labaad waxaan ka salaamayaa hooyada macaan Qureysha Axmed Cali waxaan kala salaamayaa walaashay Fahmo walaalkay Umar Xaaji Xasan walaalkay Cabdullaahi Xaaji Xasan walaalkay Khaliif Xaaji Xasan walaalkay Sheekh Maxamed Xaaji Xasan walaalkay Cabdirashiid Xaaji Xasan dhamaan walaalahay Xuseen Cabdiraxmaan walaashay Farxiye Cabdiraxmaan walaashay Fahmo Cabdiraxmaan Xabiibe Xaaji Xasan Timir Xaaji Xasan Muraayid Xaaji Xasan guud ahaan dhamaan ehelkooda iyo caruurahooda iyo odayaashooda kulligoodba halkaana ka wada salaamayaa Reex Xiirey Reex Xaaji Xasan Reex Sheekh Axmed ummada Soomaaliyeed inta taqaana muuqayga iyo aragayga guud ahaan waxaan ku salaamayaa salaanta islaamka assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu sidaas iyo ciid wanaagsan ciid wanaagsan ciid wanaagsan haad ummada Soomaaliyeed waxaan leeyahay kulligood anoo lay dhowo Maxbuuba Xaaji Cabdiraxmaan Barkhadle oo jooga magaalada Sweden waxaan salaamayaa kulli dadka dhan ummada muslimiinta dhan waxaan leeyahay kullu camtu bikhayr ciid mubaarak waxaa kaloon salaamayaa walaashay oo Kanada degan Ishraax Xaaji Cabdiqaadir waxaan ku leeyahay walaalo ciid mubaarak hooyaday Amuun walaalkay Cabdixakiin iyo maxayda walaaladay oo dhan dhamaan intay meel kastay joogaan ciid mubaarak baan leeyahay assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu dhamaan halkan waxaan ka salaamayaa ummadda islaamka meel kasta ay joogto ciid mubaarak kullu aam wa antum bikhayr waxaan kaloo salaamayaa khaasatan qoyskayga reer mir aadan oo kala jooga soomaaliya iyo yurub iyo weliba dalka kenya waxaan kaloo salaamayaa walaalkay bashiir mir aadan iyo xaaskiisa cabdishakuur mir aadan xaaskiisa sahra mir aadan iyo caruurteeda iyo mir aadan iyo caruurteeda sidoo kale waxaan salaamayaa dhabaan inta muuqalkay iyo muuqalkay garanaysa khaasatan wariyaasha soomaaliya aan leeyahay kullu aam wa antum bikhayr wamaasantiin asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu dhammaan waxaan salaamayaa ummadda soomaaliyeed meel kasta ay joogto iyo muslimiinta gaar ahaan ummadda reer puntland iyo ummadda reer jubbaland dhammaantood inta ay garanayso iyo intaan ay garanaynba waxaan leeyahay ciida ciideeda kale barwaaqo iyo bashbash ilaahay aan ku gaarsiiyo wasalaamu calaykum waraxmatullahi wabarakaatu bismillaahi raxmaani raxiim marka hore waxaan salaamayaa maaragtay soomaali jaanel marka xigta waxaan salaamayaa dhammaan islaamka meel walba ay joogaan gaar ahaan waxaan salaamayaa maaragtay hooyaday oo jooga joogta Buurama iyo walaalahay dhammaan oo kala jooga Buurama iyo Jabuuti waxaan leeyahay kullu aam wa antum bikhayr sanadka sanadkiisa kalena ilaahay maaragtay bashbash iyo barwaaqo aan ugu gaarsiiyo aamiin